مارکا السلام علیکم، ہک دفعہ ولا حاضر خدمت تھیندا پیاں، ٹھیک ہے نا؟ ہݨ میݙا امپورٹنٹ میسج ذرا سݨائے چا، ٹھیک ہے، اللہ دا واسطہ ہی وے۔ رات شوف والے سرکار موبائل دے اُتے پھوکا مارے ٻلی میں، ٻلی ݙکھالاں تہاکوں میں، اے ݙیکھو۔ اے ہݨ ٹائم ݙیکھو سئیں، تقریباً میں تہاکوں ٹائم ݙکھلیندا، اے ݙیکھو، ستی پئی ہے، اے ݙیکھو، 9 the time تھی ڳئے، 9:30 دا، 7 وڄے دی ستی ہے، 6 وڄے پھوکا لڳے شوف شوف سرکار دا، تے اڄاں توݨی اے ٻلی شودی جیڑھا نا ستی پئی ہے، اٹھݨ دا ناں نہیں گھندی پئی، اٹھی وے مریں، کیا ہئی؟ بھائی اٹھی ݙے ݙیکھ، بھائی کیا بلا ہئی، اٹھی تے سہی، کیا ہے؟ پھوکا لڳا پئے شوف شوف سرکار دا، ہیں؟ اللہ دا واسطہ ہی اٹھی پو۔ اور ݙیکھو، او ولا سم ڳئی وے۔ شوف شوف سرکار کوں ایہو میسج ہے، اے نیندر والا پھوکا نہ ݙتا کر، اللہ دا واسطہ ہی، ٹھیک ہے نا؟ میں خدا دے بندے، اللہ دا نام منو اے۔ جاہل قوم، ٹھیک ہے نا؟ اگر پاکستان دے وچ زیادہ تر ݙٹھی ونڄے تے ساݙے پاکستانی دے وچ جاہل قوم اساں آپ خود ہیں۔ ٹھیک ہے نا؟ اے پیریں کوں، اے فلانے کوں، اے مزاریں کوں، اے انہیں کوں، اے انہیں کوں۔ اوئے اللہ دے بندے، مہربانی کرو، خدا دے بندے، مہربانی کرو۔ اللہ کنے منگو تے اللہ دے رسول کنے منگو، نہ کہ ایں شوف شوف سرکار کنے، نہ کہ ایں فلانے پیر کنے، ݙتو پیر کنے، ڈھینگر پیر کنے، ڈھینگریں والا پیر، اچھا جھت والا پیر، آؤ سئیں۔ اے نویں ڳالھ ہے، جھت والا پیر بھپڑ کیڑھا ہوندے، میکوں ݙسا ہاں۔ ہیں؟ ٻیا ایسی کپڑے، ادھ کپڑے پیر، ادھ کپڑے۔ یار، حیران ہے، پڑھی لکھی مخلوق تھی کے پاکستانی، ولا وی تساں ہنیں گمراہیں دے وچ پھیلے ودو۔ اللہ دا واسطہ ہی وے، انہیں گمراہیں کوں چھوڑو، ٹھیک ہے نا؟